پیر غلام عباس قاضی صاحب التماس دعا بسم اللہ الرحمن الرحیم مالک یوم الدین یا صراط المستقیم صراط الذین ربنا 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 تقبل دعا ربنا اغفر لي صلی علی محمد صلوات پڑھو گے کس لیے اس پاک مجلس دی قبولیت واسطے ایک دفعہ بلند آواز نال سبحان اللہ جی سید لائے کے صلوات ان جا کے صلوات پڑھو سن دی ایک نعرہ سناؤ میرے بادشاہ دے نام یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے دل کی کلی ولائے علی سے کھلی رہے دنیا کی نعمتیں نہ ملیں کوئی غم نہیں مجھ کو غم حسین کی دولت ملی رہے ایک اور عریضہ پردہ غفلت کا نگاہوں سے ہٹا دے یا رب جلوہ یوسف زہرا کا دکھا دے یا رب وارث حیدر کرار کی نصرت کے لیے ہر عزادار کو مختار بنا دے یا رب ایک لفظ اور عرض کر رہے ہیں حجابوں سے نظر ٹکرا رہی ہے حضور اب بات بڑھتی جا رہی ہے حجابوں سے نظر ٹکرا رہی ہے حضور اب بات بڑھتی جا رہی ہے چلے بھی آئیے پردے سے باہر قدم چھونے قیامت آ رہی ہے نہیں ذہنے چاہیا نا بسم اللہ میں کس بات سے آدھے حضور یہ عریضہ پیش کر رہے ہیں کس مولا دی بارگاہ چھے عریضہ پیش کر رہے ہیں اولاد فاطمہ کی ذرا شان دیکھئے اولاد فاطمہ کی ذرا شان دیکھئے قیامت رکی ہوئی ہے ایک فرزند کے واسطے اولاد فاطمہ کی ذرا شان دیکھئے قیامت رکی ہوئی ہے ایک فرزند کے واسطے جو کوثر حیا کی روانی ہے وہ حسین جو اصل میں نماز کا بانی ہے وہ حسین جو لا فتح کی تیغ کا پانی ہے وہ حسین جو حق کی لا زوال جوانی ہے وہ حسین جس کا وجود شاخ نبوت کا پھول ہے جو صبر کا خدا ہے وفا کا رسول ہے اگر نہیں تھکے تو لفظی کاف جاواں سجدے میں میں ویراز تھے جب بے نیاز سے بیٹھے حسین پشت محمد بناز سے سجدے کو طول دے کے یہ سمجھا گئے رسول لوگوں میرا حسین ہے افضل نماز سے تھوڑے ہیں بندے ہیں ذہن چاہے انہیں ترجمہ کر جاواں علی قدل اور زہرہ کا چین راضی ہو یہ لازمی ہے یہ لازمی ہے یہ لازمی ہے شاہ مشرقین راضی ہو بتا دیا یہ نبی کے طویل سجدے نے نماز اس کی ہے جس پر حسین راضی ہو اگر مزاج جوڑا ہے تو لفظ کورا کھریاں تجھے دیکھنا ہے وضو میرا تیرا عشق میری نماز ہے تجھے دیکھنا ہے وضو میرا تیرا عشق میری نماز ہے تو بخش دیتا ہے حر کو بھی تو بڑا غریب نواز ہے تجھے دیکھنا ہے وضو میرا تیرا عشق میری نماز ہے تو بخش دیتا ہے حر کو بھی
تو بڑا غریب نواز ہے، تو نبی کی پشت پہ ہو اگر تو نماز حق بھی رکی رہے، تو نبی کی پشت پہ ہو اگر تو نماز حق بھی رکی رہے، تو حسین ابن علی جو ہے تو نماز کی بھی نماز ہے۔ دعا پہ منگدا جو میرے محسن محترم بانیان مجلس دا میرے مولا دا تڑا بچھایا تھوڑا تشریف ہی نایا میں نا چیز دا پڑے ہویا، دعا منگدا جو شام دی مسافرہ سائن اپنی بارگاہ قبول و منظور فرمایا، جڑی چند منٹ نوکری ڈیما طبیعت ملا کے سن سو، ایک دفعہ مل کے صلوات پڑھو سین دی ذات۔ بسم الله بسم الله الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أذكر دمه جڑے غریب نو رون واسطے۔ میں اس چنائل دی گل شروع کر رہا جنی تک تے زہرا دیاں دیاں وطن چھڑے کربل وچ پورے عرب دی آواز بول۔ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ۔ میں سمجھا تھکے بیٹھا، عرض پکڑدا میں جنوں چپ دی قید سنائی دی تے جنوں مارن کیتے جنوں مارن کیتے کربل وچ پورے عرب دی پورے عرب دی پورے عرب دی فوج اکھلن لوٹی پائی گئی تے جدی بین دی چادر چٹڑی اتنے زیانا جکو چپ دی قید سنائی گئی تے جنوں مارن کی جن
نو مارن کیتے کربل وچ پورے عرب دی فا بسم اللہ بسم اللہ کبلا میں پہلے پہلے بند پڑے آئے میرا دلا میں قصیدہ دا مصرا شروع کرا لیکن تہاڈیاں نوں نہیں اکھڑ ایک رین پہ کردا ڈر لے گئے شام دیاں فوجا دے اللہ اکبر اللہ اکبر عباس دلان دے بادے دلتا امل بنین دا پتر نہیں ڈھل بختن بھیڑ ابا لگ گئی با لگ گئی سڑ گئے خیمے آوچ تجڑے برکے نام دور لے گئے سین سکینہ دے ہاتھ بج گئے اور الامان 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 دور لے گئے دور لے گئے سین سکینہ بج گیا ندیم اگر میرے آج صدقے میرے ماتر نشان اتے عباس دہلان دے بادے تے لتھا امل بنین دا پتر نہیں ڈھلے بخت نبھے بھین بھرا بھرا بسم اللہ میرے آقا عباس دہلان دی دیر آئی 18 پھراواں دی بہن نو ویر مرا کبیر دی ماں دی کڑیاں پا کے شام دے پاس ٹر بسم اللہ سکھ لتھے نے عباس دی ہائے ہائے یلا پیدا سلطان وفا دی دنیا دا تیتی آئی بادوں تو لاچارے ڈٹا کوفیاں شامیاں رل مل کے ڈو دیوار جا پھر تئی لین تمان غریب تے کل سومی اٹھی اکبارے تے آکے زینب کو پیو جمائی چھی پارے سلامت رکھ زینب دبیر تنو بادشاہ رکھ میں بالکل بڑی جلدی نال ٹائم مزین چ رکھ کے دو لفظ میں صاحب دے عرض کیتے ہیں چونکہ بادشاہ فرمائے جو ساڑیاں مجلساں زینت دیا کرو ذکر علی دے نال پاکاں دے حکم دی تعمیل کردہ ہویا ایک دو لفظ فضائل دے اور ان دے بعد زیادہ تو زیادہ ایک دو بین کر کے دعا چلے سائیں ایک دفعہ مل کے سلوات پڑھو سین دی جا چونکہ دانا لوگ تشریف فرماؤ لمبی چوڑی وضاحت نہیں پہلا لفظ جڑا فضائل درس پہ کردا دست قدرت کے اشارے کو علی کہتے ہیں دست قدرت کے اشارے کو علی کہتے ہیں اور حق کے پر نور نظارے کو علی کہتے ہیں تو کہتا ہے مشکل میں علی کو بلانا ہے بدت ہم تو نبیوں کے سہارے کو علی کہتے ہیں
علی علی سب کے تھوڑا مزاج دیکھ دو ہویا ایک لفظ ہو رکھاں علی کے وصف ہے اتنے شمار کون کرے علی کے وصف ہے اتنے شمار کون کرے یہ کام تیرا ہے پروردگار کون کرے یہ سوچ کر نہ بنایا خدا نے اور علی شگاف کعبے میں اب بار بار کون کرے یا علی بسم اللہ بسم اللہ یا علی بسم اللہ اگر طبیعت حاضر ہوئے تو چونکہ جمادی ثانی دا مہینہ سین دی آمد بھی ہے مخدومہ دی آمد واسطے اور اس مہینے دی مناسبت نال پاک سین صدیقہ کبریٰ دی شان دے ایک دو لفظ سناواں پاک موزمہ دی شان دے لفظ اس واسطے آکھریاں چونکہ اے پاک بی بی بہت زیادہ مصائب دی مالک ہے لیکن اسے تصویر دا ڈوجا رخ اے بی بی بہت زیادہ فضائل دی بھی مالک ہے اگر مزاج طبیعت جڑی ہوئی ہوئے تک لفظ آکھاں او بی بی او موزمہ او سین ایڈی شان دی مالک کو مخدومہ کیوں نہ ہوئے جس بی بی دے یارہ پتر امام ہوئے سبحان اگر مزاج جڑے تک لفظ آکھاں اس موزمہ دی شان دا چونکہ بڑے بڑے سیانے لوگ تشریف فرماؤ قیمتی چہرے میرے سامنے بیٹھے ہو ذاکر گر لوگ تشریف فرماؤ پہلا لفظ ذاکریاں حسنین ماں کی قدموں میں بیٹھے ہیں اس لیے بیٹھے ہو حسنین ماں کے قدموں میں بیٹھے ہیں اس لیے جنت کے شہزادوں کی جنت ہے فاطمہ سبحان حسنین ماں کی قدموں میں بیٹھے ہیں اس لیے جنت کے شہزادوں کی جنت ہے فاطمہ حضرت امام حسین علیہ السلام دا کوئی بھی ذاکر ہوئے چھوٹا تے ہوندے ہی نہیں جڑا امام حسین دا مدہ خان ہوئے چھوٹے بڑے ہور ہوندے امام حسین دی لسٹ جڑے آ جاندے نو چھوٹے بڑے نہیں ہوندے امام حسین عادل ہے بہت بڑا بادشاہ ہے حسین کریم ہے حسین محسن عظم ہے جو سامت کو ناطق بنا دے اسے حسین کہتے ہیں تو سب واقعی تھکے بیٹھے ہو حضرت امام حسین علیہ السلام دا کوئی بھی ذاکر ہوئے کوئی بھی ذاکر ہوئے او اونا پڑھ دے جتنا تو سچا ہو جتنی دیر تو سنال ٹر دے آؤ بول دے آؤ ذاکر پڑھ دے تو سب بولنا چھوڑ دے وہ تو ذاکر چھوڑ دے دے سیانی اور عقل مندی دی بات یہ ہوندی ہے میں پاک موزمہ دی شاندہ اوکھا جا لفظ ارز کی تھے جڑے حضرات دے ذہن اچ آیا ہے اس تو ایک اور لفظ کے آکے میں سین دے فضائل دا پہلا لفظ شروع کر رہے ہیں اسلام ایک جود و عطائے بطول ہے اسلام ایک جود و عطائے بطول ہے کردار فاطمہ ہی تو دین رسول ہے اسلام ایک جود و عطائے بطول ہے کردار فاطمہ ہی تو دین رسول ہے ناراضگی نہ ہو تو میں کہتا ہوں برملا نسواں کی کائنات میں یہ بھی رسول ہے اللہ اکبر کیونکہ میرے تو پہلے فخر پاکستان سرمایہ ملت جعفریہ سرکار علامہ حافظ صاحب نے بڑے ہی سونے لفظ استعمال کی تھے بہت خوبصورت آل محمدی تعریف تقریر فرمائیے مولانا دی زندگی درات فرماوے انہوں نے سایہ پوری ملت جعفریت مولا قائم و دائم رکھے بڑے قیمتی ہستی بڑی قیمتی شخصیت میرے ویسے ہی بڑے پیار علین
انہاں تو بعد خیال کچھ ہو رہا لیکن بے ساختہ میری زبان چوں پاک سین صدیق کبرا دی شان دا لفظ شروع ہوئے سین صدیق کبرا اللہ اکبر کائنات اچ دو بیبیاں بتول ہوئیاں بیٹھو پہلی بی بی بتول ہے جناب مریم حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ محترمہ مخدومہ بی بی بتول ہے لیکن میں جس معظمہ دی شان دا قصیدے دا مصرے قرض کر رہے ہیں او معظمہ بتول عذرا ہے جلوہ نمائے شمع حقیقت ہے فاطمہ اللہ اکبر اور آئینہ کمال نبوت ہے فاطمہ یہ مانتا ہوں ان کو رسالت نہیں ملی لیکن شریک کار رسالت ہے فاطمہ جڑے لڑائی والا قصیدہ نہیں سنتے جڑے پیار والی گلیں سنتے ہو جڑے سائیاں دی تعریف دے قصیدے سنتے ہو انہاں دے سامنے میں پاک سین صدیق کبرا دی شان دا قصیدے دا مصرع شروع کر رہا ہوں دو بیبیاں بتول ہیں بتول عذرا جناب مریم بتول ہے ایک لفظ ہو رہا کہ سید قصیدے دا مصرع بتول عذرا جناب مریم بتول ہے لیکن شوہر نہیں میں سمجھا شاید جنہوں نے حافظ صاحب نے سنے تے پہلے اسمان تے سماعت ہو سی لیکن تساں گرمی محسوس کر رہے جناب مریم بتول ہے لیکن شوہر نہیں جس معظمہ دی شان دا میں قصیدے دا مصرع شروع کر رہے ہیں اوے او بی بی اے جڑی شوہر رکھ کے بتول ہے بڑے قصیدے دا قرآن وجودا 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 ہے بڑے قصیدے بسم اللہ حسب وعدہ صرف ایک سیرت کریا پڑھیا قصیدہ دا تو صدقے تھوڑے عشق تو صدقے اے جبین مصطفیٰ تو ہی بتا کتنے سجدوں کا سیا ہے فاطمہ پڑھیا قصیدہ دا قرآن وجودا ہے پڑھیا قصیدہ دا قرآن وجودا ہے پڑھیا قصیدہ قصیدہ دا
کرتے پڑھیا قصیدہ یودا قرآن وجودا پڑھیا قصیدہ یودا قرآن وجودا شاہر جنگ علی جوہر جنگ علی حسنین دی اماں پڑھیا قصیدہ یودا لمبی چوڑی وعدات نہیں حسب وعدہ شیر پیش کر رہے ہیں ملتے نے تیرے گھر چاہو اسلام دے اصول ملتے نے تیرے گھر چاہو اسلام دے اصول تیرے ہی گھر چاہویا قرآن دا نزول تیرے ہی گھر چاہویا قرآن دا نزول بڑی جلدی سمجھو جنا بھراواں دے ذہن وچ نہیں آیا اک لگورا کھڑیا تھی وے گتم میاد اسیری تے دل خوش تھی نن مرزا باقر دا بابا سجا شام دا قیدی سجا پپیاں ماری سجا اگر نہیں زینے چاہے تین جاکھاں سادات دا آدم سجا یزید دربار اچ بلائے قیدی میں تیریاں قیداں رہا کرداں منو بابے حسین دا خون معاف کر چھو سیدہ دے ہو ظالماں تو جاندا نہیں میرے بابے حسین دے خون دا وارث کو میں اکلا باکر دا بابا جڑا گل کیتی اے یزید یاراں نے کہدیا تیرے بابے دے خون دا ہور کون وارث سیدہ دا میرے بابے حسین دے خون دا سب تو پہلے وارث میرا اللہ بل میرا نانا محمد
ول میری دادی زہرا ول میرا دادا علی ول میری او پھپھی جہاں ویر تو اپنی نسل ختم کی تھی بڑی سمجھ تو صدقے ایک لفظ آپ کے ممبر چھوڑ لے میں رہنا جا کے پوچھ کے آلا دعا پیو دے پترانی کڑیاں لے گیا سید ٹردا دربار دے دروازے تے آیا نگاہ ماری جڑا کوئی نظر نہیں نہ آیا روند روند زمین تے بہ گیا اکھیاں چ رت آ گئی باقر دوڑ گئے بابا بابا کسے قیدی دیاں قیداں چھٹنو تے خوش ہوندا ہے تو سکو کے مار کر میں لگ پے سید دیوانی باقی لال کوئی قیدی چھٹ دے قید وچ تے اوندی خوشی منے دن ویر لیکن کپڑے متے تے ہتھ رکھیا دے پھپھی اما مبارک ہوئے سینڈی آوان یہ سجاد چل ایک باکر دا لکھ ہوئی کئیاں مبارکا پھپھی یزید پیا دے تریاں قیدا رہا زہرا دی دیر اکھی سرخ ہو گئیاں سجاد ملاؤن نو آکھ قید کیتا سا اپنی مرضی نال رہا تھی سا اپنی مرضی نال میں شام دی قیدن ضرور ہاں میں ویر دی الفت اچ قیداں کٹیاں سجان میں شام دی فتح لینبا میں او شام فتح کیتی ہے جڑی باب علی تو نہیں ہو سکی سجاد کوئی بھی فاتح ہوئے اپنی شرطہ منویں دے پھپھی اما تریاں کیا شرطان سجاد میری پہلی شرط ہے میں وکھڑا امام کوٹ ملے میں جتھا ویر حسین دراج کے ماتم کرا پھپھی بسم اللہ سجاد میری دوجی شرط ہے لٹ کر بلا دی واپس ملے اکھا لفظ گرون ہے پھپھی بسم اللہ سجاد میری تریجی شرط ہے شام چلان ہوئے جنہ عورتہ منو شام چاندیاں ویکھے آئے شام چو رخصت ویکھن اللہ اکبر پھپھی اما شام چلانو سی پتھر چلن والی ولی ویندی خطبے پڑھن والی ولی ویندی سجاد میری آخری حسرت ہے آخری حکم ہے منو بشیر میرے جد لمباری ملے منڈی والے جڑا بشیر دا نام ہے باقر دے بابا روندا روندا زمین تے بہ گئے سجاد کیوں رونے پھپھی اما رونا اس واسطے جڑا کربلا چ کڑیاں ملیاں میں مہاری پتھر چلے میں مہاری ہن قیدا چھٹیاں نے بشیر دا نام چائی میں مہاری منظور نہیں بی بی ادی نہیں سجاد توں تو میرا توڑ دا سنگتی ہے میں بشیر دا نام ہی واسطے چاہے جڑا میں کہہ دو کہ دربار چاہیے نا بشیر مرس کی ہا تے پانی دا چھڑکاؤ پہ کردا جڑا پتہ لگا سنا علی دیاں دھیاں کہہ دو کہ دربار چاہیے پانی دا چھڑکاؤ کردا کس نے دیوار نے ٹکر ماریا کس نے دیوار نے ٹکر ماریا تے بین کر کے آکھیا مر میں دیاں نال پھراوا تے نا سب کچھ ہے
صدقے جاواں میں صدقے جاواں شام چلان ہویا ہے سید ایک لفظ اور آکھ جاواں شام دی عورت مل کے آئیں سین دے زندان وچ جھکیاں سلام واسطے زہرا دی دھی دی آواز دی تسا تائی ہو تھوڑی جوڑیاں خالی کیا شام چ پتھر مک گئے بتول دی تھی دے قدماں تے مت مار کے سکو ویلا منا تو زینب بے خبری وچ بھل گئی تے تینو بھین سمجھ کے باغی دی اسا پتھر ملے دیا دریا اتنا خبر ہوئی خاتون دی تھی تے اسا شرم چ مر مر گئی